का सहारा है जब वो मेहरबान है अपने बंदों पर, तो फिर कमी किस बात की है। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना व मौलाना मुहम्मद मअदिनिल जूदि वल करमि व आलिहि वबारिक वसल्लिम। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना व मौलाना मुहम्मद मअदिनिल जूदि वल करमि व आलिहि वबारिक वसल्लिम। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना ومولانا محمد معدن الجود والكرم وآله وبارك وسلم. بسم الله الرحمن الرحيم. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. कुरान मजीद फुरकान हमीद की तिलावत खामोशी के साथ समाअत फरमाएं। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. आहिस्ता आवाज में 3 मरतबा सूरह अलम नशरह, 3 मरतबा सूरह इखलास शरीफ पढ़ लीजिए। जगह जी लगाने की दुनिया नहीं है,
یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے۔ بے وفا دنیا پہ مت کر اعتبار، تو اچانک موت کا ہوگا شکار۔ ایک دن مرنا ہے آخر موت ہے، کر لے جو کرنا ہے آخر موت ہے۔ کر لے توبہ رب کی رحمت ہے بڑی، قبر میں ورنہ سزا ہوگی کڑی۔ اے سونے والے رب کو راضی کر کے سو، کیا خبر اٹھے نہ اٹھے صبح کو۔ جگہ جی لگانے کی دنیا نہیں ہے، یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے۔ آئیے رب العزت کی بارگاہ میں اپنے گناہوں کی سچی توبہ کا سوال کرتے ہوئے یا باقی انت الباقی کا ورد کرتے ہیں۔ تمام مسلمانوں کی شفا کی نیت سے، بالخصوص جن مریضوں کے لیے دعا کا کہا گیا، اللہ تبارک و تعالی سب کو مکمل صحت، تندرستی اور شفا عطا فرمائے۔ اس نیت و دعا کے ساتھ یا شافی انت الشافی اور رب العزت کی ذات پر کامل یقین، توکل، اعتماد اور بھروسے کی نعمت کا سوال کرتے ہوئے یا کافی انت الکافی کا ورد کرتے ہیں۔ اللہ تبارک و تعالی ہمیں صبر و شکر کی نعمت سے مالا مال فرمائے اور ناشکری کے وبال سے ہم سب کی حفاظت فرمائے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ناشکری سے بچا ہر خطا کو مٹا، ناشکری سے بچا ہر خطا کو مٹا۔ یا باقی انت الباقی، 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 یا شافی انت الشافی، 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 یا کافی انت الکافی، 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 یا کافی انت الکافی۔ واللہ وہ سن لیں گے، فریاد کو پہنچیں گے، اتنا بھی تو ہو کوئی جو
کرے دل سے فریاد امتی جو کرے، حال زار میں ممکن نہیں کہ خیر بشر کو خبر نہ ہو، بڑی امید ہے سرکار قدموں میں بلائیں گے، کرم کی جب نظر ہوگی مدینے ہم سب ہی جائیں گے، اگر جانا مدینے میں ہوا ہم غم کے ماروں کا مکینے، گنبد خضرا کو حال دل سنائیں گے، یا رسول اللہ انظر حالنا، یا حبیب اللہ اسمع قالنا، اننی فیہ بحر ہم مغرق، خذ یدی ساحل لنا اشکالنا، یا رسول اللہ انظر حالنا، یا حبیب اللہ اسمع قالنا، اننی فی بحر ہم مغرق، خذ یدی ساحل لنا اشکالنا، چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے، میرا دل بھی چمکا دے چمکانے والے، برستا نہیں دیکھ کر ابر رحمت، بدوں پر بھی برساتے برسانے والے، یا حبیب الالہ خذ بیدی ما لی عجزی سواک مستندی، میں مجرم ہوں آقا مجھے ساتھ لے لو، میں مجرم ہوں آقا مجھے ساتھ لے لو، کہ راستے میں ہے جا بجا کھانے والے، یا حبیب الالہ خذ بیدی ما لی عجزی سواک مستندی، فسہل یا الہی کل صعب بحرمت سید الابرار، سہل فسہل یا الہی کل صعب بحرمت سید الابرار، سہل یا صدیق یا عمر یا عثمان یا حیدر، دفع شر کن خیراور، یا شفیع یا شبر یا صدیق یا عمر یا عثمان یا حیدر، دفع شر کن خیراور، یا
شبیر یا شبر صدقہ حسنین پاک کا صدقہ محبوب کے سارے پیاروں کا صدقہ امیر المجاہدین کا مولا ہم سب کے ایمان محفوظ فرما۔ آئیے حضور پیران پیر دستگیر روشن ضمیر پیر پیراں میر میراں قطب ربانی محبوب سبحانی قندیل نورانی شہباز لامکانی حضور سیدی و سندی شیخ عبد القادر جیلانی غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ کو بطور وسیلے کے پکارتے ہیں، اپنے دامن کو رحمتوں برکتوں خوشیوں سے بھرتے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم یا حضرت سلطان شیخ سید شاہ بدل قادر جیلانی شیئا للہ المدد محتاج تو حاجت روا المدد یا غوث اعظم سیدہ مشکلات بے عدد دار المدد یا غوث زم پیر ماں یا حضرت شیخ محی الدین مشکل کشا بالخیر امداد کل امداد کل از بندے غم آزاد کل در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر ہماری لاج کس کے ہاتھ ہے بغداد والے کے ہماری لاج کس کے ہاتھ ہے بغداد والے کے مصیبت ٹال دینا کام کس کا غوث اعظم کا امداد کن امداد کن از بندے غم آزاد کن در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر یا حضرت غوث اغثنا بإذن اللہ تعالی خذ یدی یا شاہ جیلا خذ یدی شیئا للہ انت نور احمدی طفیل حضرت دستگیر دشمن ہوئے زیر طفیل حضرت دستگیر دشمن ہوئے زیر۔ اپنی نیت اور مرادوں کو ذہنوں میں رکھتے ہوئے خاموشی توجہ یکسوئی کے ساتھ سورہ یاسین شریف کی تلاوت سماعت فرمائیے۔ اللہ تبارک و تعالی سورہ یاسین شریف کی تلاوت کی برکات ہم سب کو عطا فرمائے۔
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم ما أنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أأتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذوني إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كما أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا ونطعم من لو يشاء الله وطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون
فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم أن لا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا فلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب وفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون ولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون صدق الله العظيم आइए कसीदा गासी शरीफ मिलकर पढ़ते हैं बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम سقاني الحب كاسات الوصال فقلت لخمرتي نحبي تعالي سعت ومشت لنحبي في كؤوس فهمت بسكرتي بين الموالي فقلت لسائر الأقطاب لموا بحالي وادخلوا أنتم رجالي وهموا واشربوا وأنتم جنودي فساقي القوم بالبافي ملالي شربتم فضلتي من بعد سكري ولا نلتم علوبي واتصالي مقامكم العلا جمع ولكن مقامي فوقكم ما زال عالي أنا في حضرة التقريب وحدي يصرفني وحسبي ذو الجلال أنا البازي واشهب كل شيخ ومن ذا في الرجال يعطي مثالي كساني خلعة بطراز عزم وتوجني بديجان الكمال وأطلعني على سر قديم وقلدني وأعطاني سؤالي وولاني على الأقطاب جمعا فحكمي نافذ في كل حال فلو ألقيت سري في بحار لصار الكل غورا في الزوال ولو ألقيت سري في جبال لذكت واختفت بين الرمال ولو ألقيت سري فوق نار لخمدت وانتفت من سر حالي ولو ألقيت سري فوق ميت لقام بقدرة المولى تعالي وما منها شهور أو دهور تمر وتنقضي إلا أتالي
وتخبرني بما يأتي ويجري وتعلمني فأقصر عن جدالي مريدي همة واشتح وغني وافعل ما تشاء فالاسم عالي مريدي لا تخف الله ربي أعطاني رفعة نلت المنال طبولي في السماء والأرض دكت وشاوس السعادة قد بدا لي بلاد الله ملكي تحت حكمي ووقتي قبل قلبي قد صفى لي نظرت إلى بلاد الله جمعا كخردلة على حكم اتصالي درست العلم حتى صرت قطبا وللت السعد من مولى الموالي فمن في أولياء الله مثلي ومن في العلم والتصريف حالي رجالي في هواجرهم صيام وفي ظلم الليالي كاللآلي وكل ولي له قدم وإني على قدم النبي عليه السلام بدر الكمال نبي هاشمي مكي حجازي هو جدي به نلت الموالي مريدي لا تخف واش فإني عزوم قاتل عند القتال أنا الجيلي محيي الدين اسمي وأعلامي على رأس الجبال أنا الحسني والمخدع مقامي وأقدامي على عنق الرجال وعبد القادر المشهور اسمي وجدي صاحب العين الكمال تقبل لي ولا تردد سؤالي أغثني سيدي انظر بحالي اللهم صل على سيدنا ومولانا محمد معدن الجود والكرم وآله وبارك وسلم سيدنا كريم صلى الله عليه وآله وسلم سیدنا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم روزانہ 313 مرتبہ پڑھنا اپنا معمول بنا لیجیے. امداد کن از بندے غم آزاد کن امداد کن از بندے غم آزاد کن در دین و دنیا شاد کن در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر امداد کن امداد کن کھلا میرے دل کی کلی غوث اعظم کھلا میرے دل کی کلی غوث اعظم بیٹا قلب کی بے کلی غوث اعظم امداد کن از بندے غم آزاد کن در دین و دنیا شاد کن در دین و شاد کن یا غوث اعظم دستگیر امداد کن امداد کن یہ دل یہ جگر ہے یہ آنکھیں یہ سر ہے یہ دل یہ جگر ہے یہ آنکھیں یہ سر ہے جہاں چاہو رکھو قدم غوث اعظم امداد کن از بندے غم آزاد کن در دین و دنیا شاد کن در دین و دنیا شاد کن
یا غوث اعظم دستگیر امداد کن امداد کن تمہارے کرم کا ہے نوری بھی پیاسا تمہارے کرم کا ہے نوری بھی پیاسا ملے یم سے اس کو بھی نم غوث اعظم امداد کن امداد کن از بلد غم آزاد کن در دین و دنیا شاد کن در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر امداد کن امداد کن یا رحمان یا اللہ یا رحمان یا اللہ یا رحمان یا اللہ یا رحمان یا اپنا قرب دے کر دوری دور کر دے اللہ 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 أكرم لنا
العالمين والصلاة والسلام على خاتم النبيين الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين اے مالک، اے کریم، اے بادشاہ، اے رحمان، اے رحمان، اے رحمان، اے رحیم، اے رحیم، اے رحیم، اے کریم، اے کریم، اے کریم، اے غفور، اے غفار، اے حنان، اے منان۔ پروردگار مالک، تیرے محبوب امام الانبیاء رحمت للعالمین خاتم النبیین صلی اللہ تعالی علیہ وسلم کا صدقہ، وسیلہ، واسطہ مالک، تجھ سے التجا کرتے ہیں میرے مولا، تو ہم سے راضی ہو جا مالک۔ محبوب کے آنسوؤں کا صدقہ ہم پر کرم کر دے، ہم پر کرم کر دے، ہم پر فضل کر دے، ہماری بے حساب مغفرت فرما دے، ہمارے گناہوں کو معاف کر دے۔ اے کریم میرے مولا، اے کریم، تیرے بندے بڑی آس اور امید کے ساتھ اس محفل میں آتے ہیں، وہ یقیناً یہ محفل محبوب سبحانی کی محفل ہے۔ میرے مولا، یہ غوث اعظم تیرے پیارے ہیں میرے مولا، تو نے غوث اعظم کو پیدائشی ولی بنایا، اپنا دوست بنایا میرے مولا۔ اے مالک، اس تیرے پیارے کی محفل میں آئے میرے مولا، اس عظمت والی نسبت والی محفل ہے، اور یہ عظمت والا غوث اعظم کا مہینہ ہے، اور آج 15 تاریخ ہے، سیدنا حمزہ سے اس تاریخ کو نسبت ہے۔ اے مالک، ہم پر لطف و کرم کی مہربانی فرما دے، ہم پر اپنی رحمتوں کا نزول فرما دے مالک۔ اے تو بدکار، لیکن مالک نظر رحمت فرما دے۔ اے کرم کرنے والے میرے مولا، مالک، جس طرح سے غوث اعظم کے در پہ ایک چور آیا اور غوث اعظم کے در سے اسے قطب کا مرتبہ مل گیا، اے مالک، ہم بھی تو غوث اعظم کی محفل میں آئے ہیں۔ اے میرے مولا، آج تجھ سے التجا کرتے ہیں، تجھے سیدنا حمزہ جو امام الانبیاء سے سچی جنہوں نے وفا کی، اے مالک میرے مولا، بدر والوں کا صدقہ، احد والوں کا صدقہ، شہداء احد کا صدقہ، اے مالک تجھے امام حسین اور امام حسن کا صدقہ، امام زین العابدین کا واسطہ میرے مولا، اب تو ہمارے شب و روز کو بدل دے، ہمیں اچھی زندگی عطا فرما دے، پاکیزہ زندگی عطا فرما دے، فکر و سوچ میں پاکیزگی عطا فرما دے۔ میرے مولا، تجھے امام حسین کے گھرانے کا واسطہ، تجھے خاتون جنت کے گھرانے کا واسطہ، ہمارے گھرانے کو جنتی گھرانہ بنا دے۔ اے پروردگار مالک، تو کریم ہے، اپنے کرم سے میرے مولا جتنے ہاتھ اٹھے ہیں میرے مولا، جس کی جو من کی مراد ہے میرے مولا اسے وہ عطا فرما دے، جو مشکلیں ہیں مشکلوں کو حل فرما دے، جو پریشانیاں ہیں پریشانیوں کو دور فرما دے۔ عبدو کا بھی فنائی کا، مسکینوں کا بھی فنائی کا، سائلوں کا بھی فنائی کا، فقیروں کا بھی فنائی کا۔ اے مالک،
ہم منگتے ہیں، ہم فقیر ہیں، ہم سائل ہیں، ہم محتاج ہیں، غوث اعظم کے در کی بھیک عطا فرما دے۔ اے پروردگار جتنے حاضر ہیں، جس کی جو مشکل ہے وہ مشکل حل فرما دے، جس کی جو پریشانیاں ہیں پریشانیوں کو دور فرما دے، جو بے روزگار ہیں انہیں کشادگی عطا فرما، فراغی عطا فرما دے۔ حضرت عثمان غنی کے خزانے سے ہم سب کو حصہ عطا فرما دے، آسان، کشادہ، وسیع، فراغ، برکت والا اور سخاوت والا رزق عطا فرما دے۔ مخلوق کی محتاجی سے بچا لینا میرے مولا، مخلوق کی محتاجی سے بچا لینا، قرض دار ہونے سے بچا لینا، در در کی ٹھوکروں سے بچا لینا، ذلیل و رسوا ہونے سے بچا لینا، اپنا محتاج رکھنا میرے مولا، اپنا محتاج رکھنا، ہر خطرناک اور مہلک بیماری سے ہمیں، ہمارے بیوی بچوں، ہمارے بہن بھائیوں، ہمارے عزیز و قریب غوث اعظم کے ہر غلام کو بچائے رکھنا میرے مولا۔ جن بیماروں کی یہ دعاؤں کے لیے کہا گیا، ایک بہن بیمار ہے، ایک بھائی بیمار ہے، جو آئی سی یو میں ہے، وینٹیلیٹر پر ہے میرے مولا، جو گھروں میں ہے میرے مولا، تجھے امام زین العابدین کا صدقہ تمام مریضوں کو شفا دے دے میرے مولا۔ جن کی رپورٹیں ہونے والی ہیں، ٹیسٹ ہو گئے میرے مولا، اس ٹیسٹ میں میرے مولا خیر کو داخل فرما دے، آسانی عطا فرما دے میرے مولا۔ تجھے سید الشہداء کا صدقہ آسانی عطا فرما دے، خیر، مقدر، عافیت، سلامتی، عروج، بلندی اور قدم قدم پر کامیابی عطا فرما دے میرے مولا۔ جو بے اولاد ہیں انہیں سیدنا حمزہ کا غلام عطا فرما دے میرے مولا۔ بچیوں اور بچوں کے نیک رشتے عطا فرما دے میرے مولا۔ جہاں رشتے ہو چکے انہیں خیر اور آسانی اور محبت عطا فرما میرے مولا۔ ہم سب کو برکت والا کشادہ ذاتی مکان عطا فرما دے میرے مولا۔ جن کی نوکریاں نہیں اچھی نوکریاں ملا دے، جن کی دکانیں نہیں چلتی ان کے دکانیں چلا دے، جن کی فیکٹریاں نہیں چلتی ان کی فیکٹریوں کو چلا دے، اور ایسا کرم کر دے وہ مال عطا فرما جو تیری راہ میں خرچ ہو، وہ مال عطا فرما جس سے حج اور عمرے کریں، وہ مال عطا فرما جس سے غربہ پروی کے لیے خرچ ہو میرے مولا۔ زندگی میں جو جو تجھ سے طلب کیا، آج سیدنا حمزہ کا صدقہ تمام نیک دعاؤں کو، حاجتوں کو پورا فرما دے، تمام مشکلوں کو حل فرما دے، ہم سب کو بامراد کر دے، ہم سب کو بامراد کر دے۔ غوث اعظم کے دسترخوان کا صدقہ بامراد کر دے پروردگار۔ جو ذکر و اذکار کیا گیا اس جو غلطی کوتاہی اپنے فضل و احسان سے معاف، اس کا ثواب امام الانبیاء رحمت للعالمین صلی اللہ تعالی علیہ وسلم کی بارگاہ میں تحفتاً نظرتاً ہدیتاً کروہا ارب و درود و سلام کے ساتھ امام الانبیاء کی بارگاہ میں پیش کرتے ہیں، قبول و منظور فرما۔ تمام انبیاء کرام بالخصوص امام الانبیاء کے والدین کریمین طیبین طاہرین کی بارگاہ میں پیش کرتے ہیں، قبول و منظور فرما۔ امام الانبیاء کے والدین کا صدقہ ہم سب کے والدین کو جنت الفردوس میں اعلیٰ مقام عطا فرما، اور جن کے والدین والدہ حیات ہیں درازی عمر بالخیر عطا فرما۔ اس کا ثواب تمام صحابہ کرام، تابعین، تبع تابعین، ائمہ مجتہدین، بالخصوص ائمہ اربعہ، بالخصوص امام اعظم ابو حنیفہ کی بارگاہ میں پیش کرتے ہیں، قبول و منظور فرما۔ خاتون جنت فاطمہ الزہرا حسنین کریمین سید الشہداء کی بارگاہ میں، شہداء بدر و حنین کی بارگاہ میں پیش کرتے ہیں، قبول و منظور فرما۔ شہداء کربلا کی بارگاہ میں پیش کرتے ہیں، قبول و منظور فرما۔ امام الانبیاء کے والدین کا صدقہ میرے مولا ہم سب کو عافیت والی زندگی عطا فرما دے۔ اس کا ثواب تمام امہات المومنین، امام الانبیاء کے شہزادوں، امام الانبیاء کی شہزادیوں کی بارگاہ میں پیش کرتے ہیں، قبول و منظور فرما۔ بالخصوص سید الشہداء میرے مولا، سید الشہداء کی تلواروں کا تجھے واسطہ پیش کرتے ہیں، اس ملک میں نظام مصطفیٰ عطا فرما۔
سیدنا حمزہ کا صدقہ میرے مولا اس ملک میں تحریک لبیک یا رسول اللہ کی حکمرانی عطا فرما. تحریک لبیک یا رسول اللہ کو مزید عروج اور بلندی عطا فرما. اس کو ثواب بالخصوص سیدنا امام موسیٰ کاظم، امام علی رضا، امام تقی، امام نقی، امام حسن عسکری، امام جواد، امام زین العابدین، امام جعفر صادق، حضرت امیر معاویہ رضی اللہ عنہ کی بارگاہ میں پیش کرتے ہیں، قبول و منظور فرما. حضور پر نور سیدنا شیخ عبد القادر جیلانی غوث اعظم کے دربار میں پیش کرتے ہیں، قبول و منظور فرما. قادری کر قادری رکھ قادریوں میں اٹھا، قادری کر قادری رکھ قادریوں میں اٹھا، قادری کر قادری رکھ قادریوں میں اٹھا. قدر عبد القادر قدرت نما کے واسطے غوث پاک کا واسطہ میرے مولا، جن پر جادو ہے، جنات کے اثرات ہیں، سفلی ہے، نظر بد ہے، روحانی جسمانی امراض مبتلا ہے، وسوسوں کا شکار ہے، غوث پاک کا واسطہ شفا عطا فرما دے. ثواب خواجہ غری نوا داتا گنبش علی حجویری بابا فری شکر گن لال شاہ باز کلندر پیر بابا سائیں توکل شاہ امبالوی، تمام قادری چشتی نقشبندی سرودی رفائی سندی بخاری اشرفی، تمام سلاسلوں کے بزرگوں کی بارگاہ میں درجہ بدرجہ پیش کرتے ہیں، قبول منظور فرما. امام اہل سنت امام احمد رضا علیہ رحمت الرحمن مفتی اعظم، بالخصوص امیر المجاہدین حضرت حافظ خادم حسین رضوی علیہ رحمہ کی بارگاہ میں پیش کرتے ہیں، قبول و منظور فرما. میرے مولا امیر المجاہدین کے درجات کو بلندی عطا فرما. قاضی ممتاز حسین قادری اور ختم نبوت اور ناموس رسالت کے جو سپاہی شہید ہوئے میرے مولا شہداء اسلام کی بارگاہ میں پیش کرتے ہیں، قبول و منظور فرما. جتنے احباب یہاں موجود ہیں، ان کے والد والدہ بہن بھائی پیر و مرشد حضرت آدم علیہ السلام سے لے کر قیامت تک جو مسلمان آئیں گے، جو آ چکے، تمام کے ارواح کو پیش کرتے ہیں، قبول و منظور فرما. میرے مولا جو دعائیں ہم نے مانگی، جو آن لائن انٹرنیٹ پر سن رہے ہیں، ان سب کے اور تمام مسلمانوں کے حق میں قبول و منظور فرما. هو الحبیب الذی ترجى شفاعته لكل حول من الاحوال مقتحمین. یا رب بالمصطفیٰ، مل کے پڑھیں، یا رب بالمصطفیٰ بلغ مقاصدنا واغفر لنا ما مضى یا واسع الکرم. مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم. جب دم واپسی ہو یا اللہ، رب ہو لا الہ الا اللہ محمد رسول اللہ. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمد رسول الله. أشهد أن محمد رسول الله.
الدعوة التامة والصلاة القائمة آت سيدنا محمد الوسيلة والفضيلة والدرجة الرفيعة وابعثه مقاما محمودا الذي وعدته وارزقنا شفاعته يوم القيامة إنك لا تخلف الميعاد. صلى الله تعالى على خير خلق محمد وعلى آله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا خاتم النبيين. اعلان سماعت فرمائیں. انشاءاللہ تعالی 17 ربیع الثانی یعنی یہ مہینہ غوث اعظم کا مہینہ ہے. اس نسبت سے سیدی و سندی دولہ شاہ سبزواری علیہ رحمہ کے مزار پر سالانہ محفل صبح انشاءاللہ تعالی ختم قادریہ شریف ہوگا. تمام احباب سے شرکت کی درخواست ہے. 17 تاریخ کو صبح 8 بجے انشاءاللہ تعالی حضور غوث اعظم کی محفل ختم قادریہ شریف ہوگی. تمام احباب سے شرکت کی درخواست ہے. بسم اللہ الرحمن الرحیم. الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا خاتم النبيين. الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمد رسول الله أشهد أن محمد رسول الله. حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح. قد قامت الصلاة قد قامت الصلاة. الله أكبر الله أكبر لا إله إلا الله. اپنی ایڑیوں کو ایک سیدھ میں کر کے صفوں کو درست فرما لیجئے. کاندھے سے کاندھا ملا کر کھڑے ہوں. صف میں خلا باقی نہ رہے. پہلے اگلی صف کو مکمل کیجئے. اگلی صف میں جگہ خالی دیکھیں تو خود بڑھ کے اس جگہ کو پر کیجئے. موبائل فون چیک کر لیجئے، آن ہو تو آف کر دیجئے. اللہ تبارک و تعالی صفوں کو درست کرنے کی برکت سے ہم سب کی بخشش و مغفرت فرمائے. اللہ اکبر. سبحانک اللہم وبحمدک تبارک اسمک. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدع اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون. الله أكبر
سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. إنا أعطيناك الكوثر فاصل لربك وانحر إن شانئك هو الأبتر. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر.
السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. استغفر الله استغفر الله استغفر الله. انشاءاللہ تبارک و تعالی آئندہ اتوار عصر کی جماعت 4:30 بجے ادا کی جائے گی. آئندہ اتوار عصر کی جماعت انشاءاللہ 4:30 بجے ادا کی جائے گی. الحمدللہ رب العالمین والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین. اللهم أنت السلام ومنك السلام تباركت يا ذا الجلال والإكرام. وصلى الله تعالى على خير خلقه محمد وآله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين. الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا مولانا محمد معدن الجود والكرم وآله وصحبه وبارك وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. آمين. لا إله إلا الله محمد رسول الله. کعبے کے بدرود دجا تم پہ کروڑوں درود. طیبہ کی شمس و ضحا تم پہ کروڑوں درود. طیبہ کی شمس و ضحا تم پہ کروڑوں درود. شافعِ روز جزا تم پہ کروڑوں درود. شافعِ روز جزا تم پہ کروڑوں درود. شافعِ روز جزا تم پہ کروڑوں درود. تم پہ کروڑوں درود. تم پہ کروڑوں درود. دافعِ جملہ بلا کروڑوں درود. دافعِ جملہ بلا تم پہ کروڑوں درود. دل کرو ٹھنڈا میرا وہ کف پا چاند سا. دل کرو ٹھنڈا میرا وہ کف پا چاند سا. دل کرو ٹھنڈا میرا وہ کف پا چاند سا. وہ کف پا چاند سا. وہ کف پا چاند سا. سینے پہ رکھ دو ذرا تم پہ کروڑوں درود. سینے پہ رکھ دو ذرا تم پہ کروڑوں درود. ہم نے خطا میں نہ کی تم
तुमने अता में न की, हमने खता में न की, तुमने खता में न की, हमने खता में न की, तुमने अता में न की, तुमने अता में न की, तुमने अता में न की। कोई कमी सरवरा तुम पे करोड़ों दुरूद, कोई कमी सरवरा तुम पे करोड़ों दुरूद। काम वो ले लीजिए तुमको जो राजी करे, काम वो ले लीजिए तुमको जो राजी करे, काम वो ले लीजिए तुमको जो राजी करे, तुमको जो राजी करे, तुमको जो राजी करे। ठीक होना मेरा ज़ा तुम पे करोड़ों दुरूद, ठीक होना मेरा ज़ा तुम पे करोड़ों दुरूद। सुभान अल्लाह, सुभान अल्लाह। या इलाहल आलमीन, या अरहमर राहिमीन, दुरूद व सलाम के सदक़े और तुफ़ैल दोनों जहां की कामयाबियां अता फरमा, दोनों जहां की नाकामियों से हमें महफूज फरमा, बिरहमतिका या अरहमर राहिमीन। लब्बैक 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 या रसूल अल्लाह, लब्बैक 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 या रसूल अल्लाह, लब्बैक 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 या रसूल अल्लाह। ताजदारे खत्म नबुव्वत जिंदाबाद जिंदाबाद, मन सब्ब नबिय्यन नारे हैदरी। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अलिफ लाम मीम, तंज़ीलुल किताबि ला रैब फ़ीहि मिन रब्बिल आलमीन। अम यक़ूलूना इफ़्तराहु बल हुवल हक़्क़ु मिन रब्बिका लितुनज़िरा क़ौमन मा अताहुम मिन नज़ीरिन मिन क़ब्लिका लअल्लहुम यहतदून। الله الذي خلق السماوات والأرض وما بينهما في 6 أيام ثم استوى على العرش، ما لكم من دونه من ولي ولا شفيع أفلا تتذكرون. يدبر الأمر من السماء إلى الأرض ثم يعرج إليه في يوم كان مقداره 1000 سنة مما تعدون. ذلك عالم الغيب والشهادة العزيز الرحيم، الذي أحسن كل شيء خلقه وبدأ خلق الإنسان من طين ثم جعل نسله من سلالة من ماء مهين ثم سواه ونفخ فيه من روحه وجعل لكم السمع والأبصار والأفئدة قليلا ما تشكرون. وقالوا أئذا ضللنا في الأرض أئنا لفي خلق جديد بل هم بلقاء ربهم كافرون. قل يتوفاكم ملك الموت الذي وكل بكم ثم إلى ربكم ترجعون. ولو ترى إذ المجرمون ناكسوا رؤوسهم عند ربهم ربنا أبصرنا وسمعنا فارجعنا نعمل صالحا إنا موقنون. ولو شئنا لآتينا كل نفس هداها ولكن حق القول مني لأملأن جهنم من الجنة والناس أجمعين. فذوقوا بما نسيتم لقاء يومكم هذا إنا نسيناكم وذوقوا عذاب الخلد بما كنتم تعملون. إنما يؤمن بآياتنا الذين إذا ذكروا بها خروا سجدا وسبحوا بحمد ربهم وهم لا يستكبرون. سجدة تلاوة.
تتجافى جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون فلا تعلم نفس ما أخفي لهم من قرة أعين جزاء بما كانوا يعملون أفمن كان مؤمنا كمن كان فاسقا لا يستوون أما الذين آمنوا وعملوا الصالحات فلهم جنات المأوى نزلا بما كانوا يعملون وأما الذين فسقوا فمأواهم النار كلما أرادوا أن يخرجوا منها أعيدوا فيها وقيل لهم ذوقوا عذاب النار الذي كنتم به تكذبون ولنذيقنهم من العذاب الأدنى دون العذاب الأكبر لعلهم يرجعون ومن أظلم ممن ذكر بآيات ربه ثم أعرض عنها إنا من المجرمين منتقمون ولقد آتينا موسى الكتاب فلا تكن في مرية من لقائه وجعلناه هدى لبني إسرائيل وجعلنا منهم أئمة يهدون بأمرنا لما صبروا وكانوا بآياتنا يوقنون إن ربك هو يفصل بينهم يوم القيامة فيما كانوا فيه يختلفون أولم يهد لهم كما أهلكنا من قبلهم من القرون يمشون في مساكنهم إن في ذلك لآيات فلا يسمعون أولم يروا أنا نسوق الماء إلى الأرض الجرز فنخرج به زرعا تأكل منه أنعامهم وأنفسهم فلا يبصرون ويقولون متى هذا الفتح إن كنتم صادقين قل يوم الفتح لا ينفع الذين كفروا إيمانهم ولا هم ينظرون فأعرض عنهم وانتظر إنهم منتظرون بسم الله الرحمن الرحيم تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور الذي خلق 7 سماوات طباقا ما ترى في خلق الرحمن من تفاوت فارجع البصر هل ترى من فطور ثم ارجع البصر كرتين ينقلب إليك البصر خاسئا وهو حسير ولقد زينا السماء الدنيا بمصابيح وجعلناها رجوما للشياطين وأعتدنا لهم عذاب السعير وللذين كفروا بربهم عذاب جهنم وبئس المصير إذا ألقوا فيها سمعوا لها شهيقا وهي تفور تكاد تميز من الغيظ كلما ألقي فيها فوج سألهم خزنتها ألم يأتكم نذير قالوا بلى قد جاءنا نذير فكذبنا وقلنا ما نزل الله من شيء إن أنتم إلا في ضلال كبير وقالوا لو كنا نسمع ونعقل ما كنا في أصحاب السعير فاعترفوا بذنبهم فسحقا لأصحاب السعير إن الذين يخشون ربهم بالغيب لهم مغفرة وأجر كبير وأسروا قولكم واجهروا به إنه عليم بذات الصدور ألا يعلم من خلق وهو اللطيف الخبير هو الذي جعل لكم الأرض ذلولا فامشوا في مناكبها وكلوا من رزقه وإليه النشور أأمنتم من في السماء أن يخسف بكم الأرض فإذا هي تمور أم أمنتم من في السماء أن يرسل عليكم حاصبا فستعلمون كيف نذير ولقد كذب الذين من قبلهم فكيف كان نكيري ولم يروا إلى الطير فوقهم صافات ويقبض ما يمسكهن إلا الرحمن إنه بكل شيء بصير أمن هذا الذي هو جند لكم ينصركم من دون الرحمن للكافرون إلا في غرور أمن هذا الذي يرزقكم من أمسك رزقه بل لجوا في عتب ونفور أفمن يمشي مكبا على وجهه أهدى أمن يمشي سبيا على صراط مستقيم قل هو الذي أنشأكم وجعل لكم السمع والأبصار والأفئدة قليلا ما تشكرون
قل هو الذي ذرأكم في الأرض وإليه تحشرون ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين قل إنما العلم عند الله وإنما أنا نذير مبين فلما رأوه زلفة سيئت وجوه الذين كفروا وقيل هذا الذي كنتم به تدعون قل أرأيتم إن أهلكني الله ومن معي أو رحمنا فمن يجير الكافرين من عذاب أليم قل هو الرحمن آمنا به وعليه توكلنا فستعلمون من هو في ضلال مبين قل أرأيتم إن أصبح ماؤكم غورا فمن يأتيكم بماء معين الله ربنا ورب العالمين الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين या इलाहल आलमीन या अरहमर राहिमीन। तिलावत कलाम मजीद को अपनी बारगाह में कबूल फरमा, गलतियों को माफ़ फरमा, तिलावत का नूर अता फरमा। इलाहल आलमीन सूरह सजदा की बरकतों से, सजदों की हकीकी लज्जत से हमें आशना फरमा। सूरह मुल्क के तुफ़ैल हमें, हमारे वालिदैन को, पूरी उम्मत मुस्लिमा को अज़ाब क़ब्र से महफूज फरमा बिरहमतिका या अरहमर राहिमीन।